ملے ملے بلوچاں، ملو بیا، منی اردو کے سالو، ملو بیا، ملے ملے بلوچاں، ملو بیا منی اردو کے سالو، ملے ملے بلوچاں، ملو بیا، ملے ملے بلوچاں، ملو بیا منی اردو کے سالو، ملو بیا ملو دو ملے۔ پاک کے شغالا۔ اردو کے سالو۔ پدا، پدا، سیٹ توار کر، پدا۔ پدا، سیٹ توار کر۔ چے اشتر، چے کوہ، چے جنگل، چوشیں مزہ او تو مئے سجے وابیں ستیاناس کو۔ اب بگو چی اے سیٹھ؟ ترا وتی وابے لگتا۔ اے کمے شیشگاں گور کن، اے چمپلاں کمے گور کن، بچار۔ دنز دور سجے شانا۔ گدی زیر شان صاف کن کمے، دا گراکی چیزے کئے مردم شرمندگ نبی۔ تو بارے کجام کوہا چکر گئے، بارے کجام جبلا چکر گئے تو۔ کالی بلوچستان، شیر، شکر، پلانا، اڑے رہیں، رہیں، بلوچستان بھی رہیں۔ مئے ملک اودا ہو رہیں، شیر بھی وریں، گوکے شیر بھی وریں، اشترے شیر بھی وریں، مئے ملک رہیں۔ برو شاں پہ صاف کن۔ آ گڑا ادا مپتا دپ جنتانے۔ ابا، سوبی نے لگتا، ہمدا غریب جاڑو جن گئے، پونچا کن گئے، آترا احساس نے، ہمدا تو وقت گئے، اکا ڈگے کچرا ایرے، برو بچار کمے۔ ما گوشے؟ ہاں۔ ما کچرا نے سر وقت تگا۔ شاباش ہیں ترا۔ صحیح، ما گدا زورا صفائی کنا۔ برو جلدی، برو۔ بلے ہرچی آواز اے شوم وشیں گونے۔ ہاں؟ ملے ملے بلوچاں، منی شیریں بلوچاں، ملے ملے بلوچاں، منی شیریں بلوچاں۔ سیٹھ، گندگ ءَ تو گوشے ہی کاری مرد ئے۔ اے سوبگین ہمے یکے شیشگاں گوں لگتا۔ ہمشی ءَ بابا دیما بھی کمو سپا کن، دیما بھی شیشگ ہستاں، کانچ ہستاں، چن بھی سپا کن، ہمے یکے جاگہ تو چکمکے پیما لچتگے۔ ہاں، کار، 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 دیما کار، شیشے۔ بس کڑی یک دگرے، بس دیما بچارے۔ اڑے کار بکنے، کار، مل کے کار بکنے۔ کار شما کم کنے، دست شمے کم الی، دپ شمے زیادہ الی۔ دونوں با پگار بند کنی۔ بکاری میں نکتہ چینی شمارا بگو بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آواز ہے، چی لوٹی ترا؟ منا ہمے پاگ لوٹی۔ دگے؟ دگے ہما شر واسکوٹے لوٹی۔ دگے، دگے؟ دگے ہما چبو لوٹی خاندانی بلگے۔ اچھا، اچھا۔ اچھا، اے چبو چی چمڑا تو بے؟ پس گوکی تو چمڑے تو کبے باندگی۔ ما ویسے کہ تو ڈائناسور چمڑا لوٹے ذرا۔ میں سالے وقت گوٹے تو ماشاءاللہ، اے یک واحد دکانے، پورا سٹا ما چونی 7000 دے گئے، بلے ما وتی میتگے حساب کتاب چار گئے، ما جو سے آئی را 6.5 ما دے گئے۔ اے سالمان گوٹے تو ماشاءاللہ یک واحد دکانے میں بلوچی کلچر آنے، سمجھے نا؟ ہاں۔ جی ہو، نی تو حکم کا۔ اب بھائی، سیاچی ما برواں شیرشیا، کئی پاگ، کئی کوٹ، کئی چبو منا رسی۔ ابا رسی، ما مننا۔ اے ترا قائد آباد بھی رساں۔ بلے جو سے نا، اے ڈولیں، اے پاگ ماشاءاللہ، اے پاگ میں بلوچی روایت ہے، ترا اچ جاگہ نہ ملی۔ اے کوٹ میں بلوچی روایت ہے، ترا اچ جاگہ نہ ملی۔ اے چبو میں بلوچی روایت ہے، ترا اچ جاگہ نہ ملی۔ من پیت، برو ہر جاگہ ترا ملت، کاں شریں چیز، برو گر، برو۔ بلے شما تو حساب پورا لٹ گئے تو۔ ما ترا گو، ادا دکان پچ مکن۔ بابا، اے لائق نہ ادے۔ شان واسطہ ہمیں پٹھان سہیاں، آودا راں پیشی چبو ملیتے نا۔ آ شان واسطہ سہیاں، پٹھان شان پوستا لائنی۔ بابا، اے گپ مکن۔ اگر آ مرد سچا ہے، آ دوبارہ کہے۔ سمجھائے گئے؟ ما چارا، ما بھی ہمدا، تو بھی ہمدا۔ چارا چون کہتے۔ سجے کانچی خراب کو شو، اچھی نہ گئے۔ طاہر صاحب آئے گئے، طاہر صاحب آئے گئے، جلدی کر، کم صحیح صفائی کرتا، طاہر صاحب آئے گئے۔ السلام علیکم صاحب۔ وعلیکم السلام۔ واجہ چون ہے؟ بمباٹ، بمباٹ، ٹائٹ، برابر۔ دیکھ سنائیں تو، ابا جوڑے تو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صاحب، مرچی تو مئے دکان اتکے، حکم کن، پاگ لوٹی، اعلیٰ کوالٹی، ماشاءاللہ، مئے بلوچی کلچر پاگ آں۔ ہاں، کوٹ لوٹی، ماشاءاللہ، اعلیٰ کوالٹی مئے بلوچی کلچر پاگ آں۔ اے کوٹ آں، ماشاءاللہ، آ چبٹ آں بچار، ماشاءاللہ۔ واجہ، انو پلان من ہچ نہ لوٹی۔ جی ہو۔ من ادا چہ روگا تو، آؤ۔ منی سیکرٹری ہے، واجہ دکان ہے۔ آؤ۔ بلوچی حساب کتاب، بلوچی کلچر ہے۔ منا باز خوشی محسوس بو۔ من گو مئے بلوچی یک نام گار بہ گیا۔ اے مردا پچ کر، اے باز مزنیں گپے۔ منت وار، منت وار۔ من گو دکان ہے چاری، سامان چی چی ہستے، ماشاءاللہ زبردست۔ آؤ۔ ادا ہر چیز ترا بلوچی حساب کتاب ملی۔ جی ہاں۔ باقی ما اصلا چی ادا گندگا ملی رہتا، ادا چشیں حساب کتاب نہ بوتا۔ بالکل۔ انو ماشاءاللہ تو پچ کرتا، بلوچی ہمیں روایت نا زندگ کرتا۔ ہاں۔ باز وشیں گپے، باز زبردست گپے۔ منت وار، واجہ منت وار تئی۔ اے باز شمے دیمتر انشاءاللہ انگا بلوچی شما، اے شمے اے چیزا ما گندگا دیمتر انگا شر بیتے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ واہ واہ، واہ واہ، اے چبٹا ماشاءاللہ بچار، اے کوٹا بچار، اے پاگا بچار، ماشاءاللہ۔ اے چبٹا بچار، ہما تو سے بلوچی حساب کتاب ہے، ہما میر گوہرام، میر بالاچ، ہمانی یاد پیدا کے۔ جوان، باز زبردست، باز جوانے کار شما کنگا تا۔ منت وار واجہ۔ وشی علماء۔ وہ سیٹھ اتکا صاحب، چائے بیار یار۔ نہ، نہ، تو چائے تو باز کو۔ آئندہ میں دگہ چکرے کائیں دے کر انشاءاللہ۔ سب تو چاہ بوار نہ، نہ، مہربانی، مہربانی۔ وش، اللہ حافظ، اللہ حافظ۔ ہاں، غلام جان، میں یک گپے دگہ بولے تو۔ جی واجہ۔ ہمے چیزانی واسطہ مردم رواں شہرا، کوار بیاں، دکا رو، مگر اے چیز اشانا نہ ملنا۔ آؤ، بالکل۔ باز جوانے کارے، باز۔ بس، وش۔ بس، کشی تے، بس کائیں ادا کانی تقریر کنا رواں۔ چبٹ چون وشاں، کوٹ چون وشاں، پاگ چون وشاں۔ اڑے آ بس سیکرٹری چو دلمانگ ءَ بزگ ءَ چون ہمچی وڑ سیکرٹری ءَ یک واسکٹ شوانا بجنا بجانی چینی واسکٹاں گوں درگ گونی تی یار تی بس کشے۔ آ مئے میتگے مستریں۔ کمو شرم کن۔ اڑے اتکا مئے میتگے، مئے دکانے توکا اتکا، مئے دکانے جوسیں پبلسٹی بہ گئے۔ اکا تا خبریں۔ کلی تو سر مرو دیں۔ کمو بچار۔ آ بلائیں سیٹے اتکا مئے کرا، مئے مزنیں یک ترا خبریں یک کارے شر بی۔ مزنیں سیٹھ ءَ، آ بزگ سیکرٹری بزگ دلمانگ ءَ چو چارگ ءَ، کدی بزگ چو واسکٹانی چارگ ءَ، کدی وتی واسکٹاں چارگ ءَ۔ گوشی یار، اے من چونیں سیٹھے ملتا۔ سیٹھ۔ نہ، ترا خبریں آئی واسکٹ چلے، آئی واسکٹ روتے، بہت کارا کم برو۔ بے فضول تقریر کنگ ءَ من۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہمے شیشگ شما کجا جتا؟ میں سجے دیم میں نے پروشتا ہوا۔ ابا ساجد، تو بڑے شیشگا روڈی بچا لگے۔ اللہ شمارا دماغ داتا، یہ بڑے شیشگ ترا نظر نے۔ یہ شیشگ دکان دے ونڈا لگی، روڈ سرا لگی منی پہ۔ انہاں ماوے تو لوہا والا گیٹ ہے بجنے۔ اش۔ اکرے بلے دکان ہے، لوہا والا گیٹ ہے بجنے۔ لوگ والے زنے، دیگا توکا چے ظاہر بی، مردمانے نچے خبر دے، توکا چے بابے، توڑی۔ ما حیرانا۔ ابا، ہبر کا تو چی لوٹے؟ تو کلی وتی گبر یکو چش کنگے، لتارگے۔ منا جوانیں چیز لوٹی، ادا شریں چیز نہ، نہ شریں واسکٹ، نہ شریں واسکٹے لوٹی۔ ابا تو واسکٹ، تو دیما چی ہٹ۔ گراکی چیزے چاری۔ ہاں، ایشا نہ جوانیں، اے بلابٹ دیما اشتاتا، ہچو نہ ظاہر نہ آئے گئے۔ ہاں۔ برو، برو، چے چیک کم بچار۔ برو۔ استاد دیما کلی گراکنا۔ اے شر، اے شر، اے شر، کش، شر چار رہی۔ شیا۔ شیا جوان ہے۔ آئیے کش، آئیے کش، ہم ایر کن۔ آئیے کش۔ شری سرا چیک کنے، شری سرا۔ گراکا بچار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پورا سالوں کے لگ گئے، ماشاءاللہ۔ اللہ نظر بدا چی بہ بچانی ترا۔ ہاں، بچار نا۔ بچار نو میں ماشاءاللہ بلوچی لباس، بلوچی چیزاں بچار۔ ہاں۔ شیشہ کا کمو ترا چار۔ آخا، بچار، بچار، بچار۔ ہاں، ہمیں ماما جوان ہے، ہمیں جوان ہے۔ ہاں۔ ہاں ماما، ایشو۔ ارے تو سیڈا بو، سیڈا بو۔ ارے گت بہ گئے نیچا۔ ماما، اے جوان اس رو چکے سا بہ گئے۔ ابا، من ترا ریٹ بوشی، میں کریشی ریٹ ابا 5000 لگے، 5000۔ کمو جوانے ریٹ بگو۔ ابا، مشی جو مت چی جوانے ریٹ۔ چلو، من تو نما یک جوانے ریٹ دئی۔ آخری 4.5 بجے بزرگ تئی، بس۔ ایشی جما جال کرت نہ کنی نے۔ کمو اے است کجے گا؟ بابا، میں بلوچستان میں روایتی ڈنڈا نہ لکھتا، بلوچ کلچر، میں بلوچستان ہے گا، منی جان، منی بلوچستان ہے گا۔ چل، آخری 4.5۔ 4.5، ایشی جی روپی بھی کم نہ کنی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ہاں، ماشاءاللہ، چیز شما کرا باز شر ہے نا، صحیح نشی ہے، صحیح دے گا، ماشاءاللہ، شما 4500 باز صحیح دے گا۔ منت واروں، منت واروں بیٹا، منت واروں۔ ڈی کلچر ڈے دکان شما نوکے انشاءاللہ باز صحیح چلے، میں وتی سنگت منگت ہم بھی کارا، 2 ماہ بعد منی سیر ہے، انشاءاللہ میں سچے سامان زیرگا کارا۔ منت وار۔ وتی سیادانا بھی کارا ما۔ حاضر خدمت ما ہمیشہ واسطہ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ وش۔ وش، وش، وش لگدو نا ماما۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پورا سالونک، پورا سالونک۔ بابا، ادا بیا، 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 وتی اے حجری کا بر تو بوائیں، بوا مارا کشت۔ ما حجری کا پتا جو بر۔ ہاں، بیا، بیا، بیا۔ تمیز نہیں ترا، گراک ہم مناور کنگے۔ من انچو ہبر کا گراک ہم کم تمیز یار۔ اب وہاں تو سنگت ساتھ دی کاری میں دکان پبلسٹی بھی شرط نہیں۔ حجری کا بر، پلانے بر۔ یہ پلان حجری کے دا، وہ تمیز سرا بگو، تمیز سرا بگو۔ میں ساری درد دا۔ ساری درد دا۔ آنگو برو سبق ہے، ایشی، ایشی، رگڑ، رگڑ، دیم سیاہ کو تو یلداد۔ برو ادا۔ چارتے دیم بھی ظاہر ہے، تب چار۔ دیم چو چمکا دے۔ برو ادا۔ ہاں بھائی، چی تو چپ کانگوری پسے ڈولا منے یکو چار گئے۔ نروے شہر آنگا۔ خبر پڑے تو شہر ریٹ۔ کہ میں یار میتگ تا یہ چیز ہستے، میں بلوچی کلچر ہے، ہمودا مارا چار پیسہ سہولت ملے، ما ہمودا برے۔ شمارا سرے، سر بھوت سوارے شمے، جن سوارے۔ برے شہرا، برے شہرا۔ بگو نو چے لوٹی۔ ماما، ما باز شرمندگاں۔ ما شہرا شتگاں، اودا یک پاگے 4000، 5000، 4500، 6000، سک مہنگا دئیگیاں۔ انگا برو شہرا۔ معذرت، ما دلا چہ باز شرمندگاں۔ اچھا، تو منا پاگے پیش دار شریں۔ ہاں، نی نا، مئے دلے ہبرے کنگے تو۔ ابا اشرف پاگے شی وڑے پیش دار، ماشاءاللہ۔ جوانے پاگے پیش دارے۔ اشے پاگ، اشے، بچار۔ ہمے پاگ آؤدگی 6000، ہمشی، روپے بھی کم نہ کنگے۔ تو چکا دیگے؟ ابا مئے کرا اشی آخری قیمت 3000 ہے۔ تو فری دیگے، اودا تو سک مہنگا دیگے۔ منت وار، منت وار واجہ شما، منت وار۔ اچھا، دگہ یک واسکوٹے۔ آہا، واسکوٹے کو پیش دار، واسکوٹے پیش دار۔ اشیا، اشیا پیش دار۔ سالونکا واسکوٹے پیش دار ابا۔ صحیح ہے۔ آؤ، آؤ، ہمشی۔ پیش دار، پیش دار۔ چار، چار، چار۔ چار گورے کا کمو، کمو گورے کا چار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پورا سالونک لگگے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پورا سالونک۔ شیشگا بچار، شیشگا۔ واہ، ماشاءاللہ، اگلی چیز ہے ماما۔ ہاں، ہاں، مئے چیز بالکل، مئے کرا گارنٹی، مئے کرا گارنٹی ہے، بس سالونک ظاہر ہے، پورا سٹا لوٹی نا، ہاں، بس۔ چبو بھی پیدا نہیں جو۔ ہاں۔ اچھا، بچار نا، یہ قسم قسم ہے، یہ نا چبو، ادا، بچار، قسم قسم ہے۔ اچھا، اشیا کا، اشیا چارے۔ اشیا؟ آؤ، آؤ۔ بچار، بچار۔ اصلی، اصلی بابا، خراب نہ بیا۔ او، چیز اوریجنل ہے۔ یہ 2 سال تک آپ توکا مان کا نا، آپ چی کشی ہم آتا ہے۔ ابا بلوچستان یک نمبر ہے، ہمیں پیس، بلوچستان یک نمبر چیزاں۔ مئے کرا دو نمبر چیز نہیں۔ بس صحیح، شا پیک کا۔ کشے؟ او، شا پیک کا۔ ہاں، بیا با، بیا۔ اللہ ہمیشہ وشی روچاں بیاری۔ ابا شم پیک کا بدے۔ پیک کا بدے پیس۔ ابا، بلی تی سامان تیار ہاں۔ اشان چکا بیتا؟ ابا، صرف 7500۔ بس؟ 7500؟ اودا ہمیں 15000 ہے گا۔ ابا، ما ایشی تی دیما، ماشاءاللہ، مئے پچا چیز بھی یک نمبر، مئے کرا سستا ہی، بالکل سستا مئے کرا۔ ماشاءاللہ، باز صحیح ریٹ آتا ہے گا۔ ہمیشہ ابا، اے تی سامان ہے۔ صحیح۔ برے۔ ابا، واجہ۔ ابا، تو منا پیسہ زر نہ دا ہوا۔ بولے تا، بولے تا، ہاں۔ من منت وار، منت وار۔ السلام علیکم گلیں چاروکاں، ملیر جی ایس اکیڈمی نیمگا چہ من غلام سرور جی ایس اور منی ہمراہ پوریں ٹیم ماشاءاللہ منی گوما ہوریں، ما ہما ہوریں درو۔ اچھا، مرچی مئے پروگرام بیتا بلوچی کلچر یک دکانے مئے صالح محمد گوٹھ توکا ملیر پچ بیتا۔ ماشاءاللہ اشی ریٹ باز مناسب ہے۔ اور شہراں مردم رواں، دور درازا باز رواں مردم، ادے گوٹے مردم تو باز، لاتے مردم مایوس بھی کہ اور لاتے ماشاءاللہ آ وتی مقصدا حاصل کن کہ پاگے، کوٹے، چپلے، وتی چیزاں گری کائے۔ بلے ماشاءاللہ ما گوشے گوٹے توکا، مئے ماشاءاللہ صالح محمد گوٹے توکا باز شریں شاں یک پیسلہ زرتا کہ اے گوٹے توکا بھی انچیں کوئی آئٹم بہ بیاں۔ ضرور نہیں کہ کلچرل روچ بہ بی، مئے ثقافتی روچ بہ بی۔ انچیں سالونک بیاں، انچیں تہوار بیاں، آنے توکا بھی مارا اے چیز کار دیاں، مئے پاگے بیت، مئے چپلے بیت، عام روچا بھی مردم گرا کاں، پادا کاں۔ نا، ان کے ایک باز شریں چیزے ایشاں ماشاءاللہ قائم کتا۔ تو ما ہمے چیزے واسطہ رہیں، شہرا بزگیں سرجنیں ادا اودا 3-4 گھنٹہ بھی مئے خراب بی، مارا بلکنا مئے معیار قیمت مارا چیز بھی نہ ملا۔ اور ادا ماشاءاللہ ہر چیزے باز شمارا سستا ملی۔ اور ما کلیں ہمراہیں جو ہستیں وتی دوستانا بھی گوشیں اور مئے جو ہمسائگیں گوٹاں ما آیانا بھی گوشیں کہ تعاون بکنے مئے گوما اور اے دکانے توکا بیائے سامان بگرے، انشاءاللہ شمارا مناسب ریٹا مناسب قیمتا شمارا سامان ملا۔ تو ملیر جی ایس اکیڈمی نیمگا چہ درائیں پلیں سنگتانا دوستانا السلام علیکم، ما اجازت لوٹیں، اللہ حافظ۔